وچوں او مقتول شہیداں دے پچھداں کہ تساں گردوارے بݨا گھنو، تساں کرتار بݨا گھنو، کوئی مندر ڈھے پوے تے اوندے اتے بھاوے نہ کرو۔ او اتھاں آل نبی نال محبت کرن، نہ اوندی آل نال، نہ اوندے منݨ والے نال تساں کتھائیں تہاکوں ہمدردی کوئی نہیں۔ میکوں نہیں لڳدا کہ تساں میکوں کہیں پاسوں وی۔ اڄ پاکستان ہی ݙیکھ گھنو کہ حسینیت والے ذبح تھئے پن، یزیدیت دے ونڄݨ واسطے ہی تیار کوئی نہیں۔ اساں سوچ یزید تے لعنت بھی ݙیندے ہیں۔ حسینیت، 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 یزیدیت۔ ساݙے کول لفظ کوئی نہیں۔ ساݙے کولوں لفظ کوئی نہیں، لفظ مذمت چھوٹا ہے۔ ساݙے کولوں پیروکار حسین جیڑھے شہید تھئے پن، اساں انہاں کوں پرسہ نہیں ݙے سڳدے۔ اڄ اوہو ݙو چیزاں میکوں نظردے پن۔ بیٹا، صحیح ادھر دیکھو۔ کربلا دے وچ جیڑھے ویلے میݙے امام شہید تھئن، 8 ݙینہہ سورج نہیں نکلیا، خون دی بارش تھیندی رہی، ہجر روندے ہن، تمام چیزاں روندے پئے ہن۔ اور یزیدیت والے جیڑھے ہن، او کیا آکھوں، جیندے ذبح تھئے پن، پتہ تاں انہاں کوں لڳدے، جنہاں دے لاشے جنہاں دے سامݨے پئے ہوسن، پتہ تاں انہاں کوں لڳسی، پتہ تاں اوں دھی کوں لڳسی، جیندا پیو اوندے سر توں چلا ڳئے۔ آل نال محبت کرݨ والے ہن۔ اے پاکستان دے اندر جرم ہے، اے جرم ہے، اے ٻہوں وݙا سنگین جرم ہے کہ حسین، آل رسول، بی بی بتول، اوں گھرانے نال محبت کرن جتھوں ہر شے ملے، سخاوت جتھوں ملے، جتھوں اللہ ملے، جتھوں مالک کائنات دا پتہ ملے، جتھوں درس انسانیت ملے، جتھوں سخاوت ملے، جتھوں عزت کریندے رہسوں۔ اگر تساں ساݙے لاشے کڈھیسو، لاشے چویندے رہسوں، لیکن ذکر اہل بیت اوئے بچو۔ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ݙو ݙند شہید تھی ویندن، اوندے ٻہوں وݙے صحابہ بھی موجود ہن، مدینہ بھی موجود ہے۔ ہک بندہ جیں نبی دی زیارت نہیں کیتی، ہک مدینے توں دور پتہ لڳے کہ میرے نبی دے ݙو ݙند شہید تھی ڳئن، اوں نے ݙو ݙند بھن چھوڑن۔ ول خیال آیس پتہ نہیں۔